الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. بسم الله الرحمن الرحيم. سورة مزمل نزول کے دریم پخوانے سورة تاول کال یہ سورة مقصد ترغیب الى القرآن مخ کی سورتوں کے رد شرک شو مکمل ندا سورة پیش کا دپار ترغیب قرآن کہ تاسو دا شرک رد طول غاڑی اور اللہ تزانی دے کوئی نتاسو دا قرآن ترغیب گئی مخلوق تا دا اللہ کتاب پیش گئی اور پس صورت کے دا بیانون کی دا معلم طریقے تاسو قرآن پیش کوئی نسنگا پیش کوئی مزمن دا زامین نرے دیتا موئی کہ سرے سادر واغن دی شرے واغن دی سادر واغن دی من پختانه که یو سری توایو الکس سادر ده غسته در اپاسا دا مانانه که نبی علیه السلام شرعه غسته و شرعه دا دا محاوره قیده دا که یو سری پا یو کار اماده که نور توای الکس سادر غسته در اپاسا نزیا ایو المزمل مطلب اصل داره ای سادر غستون که را پاسا دانه که سادر غسته و شرعه غسته و خو مطلب داره کہ یو سرے ناستی اطور توائے کار کل غواری نطور توائے ارکا سادر غردور اپاسا نو سادر غردور مطلب نہیں چی سادر غردور یا گنے اگر سادر غستی او ازی کہ یو سرے غیر مشغولوی اتے پیو کار مشغولے کے نو محاورہ قیدہ دارا کہ اگر توائے ارکا غردور سادر اپاسا نو نبی علیہ السلام ترغیب دے کہ جد و جہدو کا عظمو کا راپاسا دانگی مزمن اگر سریتم ہوئی جاگا پو از سوری پوغ سوری ابل زان پسے کئی مطلب دارے تو زان پسے خلق پا یوزائے کئی میں راپاسا سب جماعت جوڑے دے موحیدینو او دا اللہ کتاب بورتا خے نو تو زان پسے کا دا مزمن مانا زان پسے کول تو دائی دا جماعتا نو دائی لپکار داری کی ارکان زان پسی کی آرنگی تو مشغول نی نتال شغل اللہ در کو را پاسا او یا حضر تنبید حیر تنبید میں یعنی اخامت توجہ کرا پاسا او جو سرے کار اہم کئی نورتوئی را پاسا دا کار کا اکش پیو کرو جی دارنگی دو آیتون مطلب دے قوم اللہ اللہ قلیلا را پاس اداکار شروع کا کد تورش پا کولشی او کد نیمش پا کولشی چونکہ دشپی سرے آرام کئی نشپای ذکر کرا مطلب دارے چی را پاس اداکار کواکش پای کرو جی لکر ذکر کہ بل قوم اللہ اللہ قلیلا والنہار کثیرا سرا پاسا دا کار شروع کا او چی شروع کے نشپار از پزانیو کا لگا پختانو ای زدہ کار کون نشپار از میں پزانیو کا نطور اپاسا دا کار شروع کا اشپار از پزانیو کا یعنی طول توجہ دے کتاب تا ہوکا او دا کتاب را واخلا دا رنگی پدی صورت کی اوامر دی یو قوم آدم انقص آدم زد آسرورم رد تل آپینزم وزکر آشپگم تبتل آوام فتخد آواتم وزبر آنهم وحجر آلسم زرنی دا لس آوامر نبی علیہ السلام تکی شروع دے اوامر دے قمنا او ختم دی پزرنی مطلب دے دارے چی تپاس اکار شروع کا کم خلق چستا مقابلہ کئی
نما تے بے فریدا تو کار شروع کا او کار کوا او چی کم خلق استا مقابلہ اکرا نتے ما تا فریدا او پا شرط دے تا کار شروع کا او تو لکو سے گا او تو دئی سر جگر مگر مکو واس بیر واہ جور تک لکو سے گا نتا جگر مگر مکو تا کارو کا ذکر دا منظر دا بیان دا تبلیغ دے نو تبلیغ و منظر کے دا قیدر چی مبلغ پل ڈیوٹی و پل فرض را کئی نو ستا ڈیوٹی و ستا فرض داری چی تکار شروع کا او تکار کوا اپر ایکار کے کتا دسو بلی ردی کئی کنزل کئی نو تکلک کیا او تکی نمو خوارو تکی بدل ماخلا ما تکلی را زب اگلا مستن کے کار زما دے تو صرف زائی نو زائی کار جنگ نرے لکہ سرے استاز اولی جی زمان پیر خرنگ نگارا نو آگا جنگ نرے اگا صرف پیغام رسی کہ آگا مقروض وائی چی ما سخ نشتے یا ظلمانم نو جنگ دائی نکی جنگ مالک کئی چی زمان رقم تولی نمانی یا اولی لراکے اولی رستو کے نو جنگ ہمیشہ مالک کئی دارن گے طریقہ مرتبئی کہ رفضے کا جنگ نکے کہ تم ادائی بھی اور تب ادھے کا جنگ نکے کہ تو سزا نشور کھولے تب ارچا جاشے کہ تو جنگ کے خوئے تن دو تن و لستن سر ہو کے اور تول ملک ساپ زیمر ہے نو تب جنگ نکے سزا ما سر مضبوطا را لکر اس سرازی دو دنیا و دا آخر سزا را ما سر او دا بدن او دا زر سزا را ما سر نظم سزا اور کون پا دنیا پا آخر ازم سزا اور کون دا بدن و دا قلب ضرب اور پریشان کون ضرب سزوم نتی ما تا پریدا دا دی اوامر او دا اوامر لس کالا مطلب داوے جتا با صبر کے دانے جتا پڑو میرا جی سخت خبرو کا جنگو کا بعض خلق کو مسئلہ نپوئی گی او پا طریقے دا بیان نپوئی گی سرمنشتے ہو سرا رینشتے لیکن چپا پڑھنا پیگ نسا بجو رکھی خوستشتے سیمٹشتے لیکن چپا دیوال نپی نسا بجو رکھی ٹھیک دے بعض خلق سرا قرآن بھی ترجمہ درکڑی لیکن پا طریقے نپی گی چپا برا سنگا خیم جو جانا قرآن طریقہ خیم چپا دے طریقے سرا آر یو شیب پا طریقے بانی سمیگی دانے چی تد آگے مادہ و مواد جمع کا ہمیں اکار جوش ہے ستا سر پیسیشتے لیکن ستا کرائی نیشتے دے رہنا بس نیشتے نتب کراچے جسنگ ہو رسے دولت تیتا سر نیشتے چلا خرابی نتب سنگ ہو رسے نو قرآن کریم اثر سے ہم پیش کئی چی توحید دے اور دارے طریقہ ہم خواہی چی طریقہ بے سنگ رکھے نو دا لس اوامر دی دا بطب کلار کلار کے او اشارہ دے تا رچے لس کالا محنت بکے تو دے لس اتارے کے وقت جنگ جگرنے کے استخت الفاظ بنوائے عرب استاکار کی اول لارشے نو تا قرآن تکلپ ہوئی گی دیر خلقو دے درس نتلیو چو میں ایک بطیرہ نراب آگئے مائے تپوس کو سنگا یرو جی سلو آگے دی اور شل کسان دی درس میں شورو کو ڈیڑھ پشو اور اس خلق کی آشے دے لٹکی کر رکھ لی ماں بارتے میں بس تکار نہیں شکو لے جتا پا کال کی دن لٹکی کر رکھ لی اور تو اعلان کیا نتانہ کار نہیں کی نیمان کا یہ اور آگے ہوئے دو سو آگے شو سلو کسان شو یوسر اتیاز دلوٹ فکر اخلی مارتا ہے میں بس نکی کارتا پا کال در نسن کی نا پیغمبر کار نوشے پا کال در نسا کار روشن نا انبیاء نوشے تا کال در نکے دے حد تورتے دلوٹ فکر نسی دلوٹ فکر واس تا کار حکم چے صدر دیر تیرے دیر ویاغا خطقتے دلے امامتی نہیں ہو لیا میں بس کار روشن رضا رکے درسو منگا دا سے منگا واسے میں کار نکی تاب شری جی خبر دم وہ کرے کر لے رہا یعنی یو دائنی ہمیشہ رہی تختی دی رہی
زکر پا دی طریقه کار نکی چه کما طریقه لقرآن دا نپاگه طریقه کار نکی پاوابانی با وی دون بارا دی منبر توفی جی تقریرات شروع کی لطفی کر که علم شی او دو بیش کی زانتا نوکار کی جی دون بارا دی دا مزمن طریقه یادا کار دون بارا دی تبا دویخ نکار شروع که یو بیکار او بودا چاگه دیسی اغا نبی شروع که یو ماشوم چاگه پیس نپوی دی داگه نبی شروع که پر بیر از بارتوائی کتا داگه سی قرآن داگه نتا ایمان پری دی داگه یو دی جماعت نا تا قبضه پا جماعت نا کری مرگری دی نیدی پیدا کری اتوائی دی کار کن نشی کولی سا درون بیر از خدا پا دی نبکی چه بابا تا غره کنی چی دا دموز دا الفاظ سی کن از بسم اللہ نے شروع کو نوتر والے ظالم پورے بتاؤ آفتا تیرے کے الفاظ بولتے سیکھی امام بھائی سکوئی ہوئے جد تار الفاظ دنوں سے ہی کہوں کوئی بچاؤ دے رہا خرا بابا کا لوگوں نے الفاظ سے ہی کہوں بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم ندا الفاظ بس کے نو بابا پوشی نو بابا تای یرا بابا دیو کلی الفاظ دی که خیال دی دا اللہ دی کتاب دیو کلی الفاظ دی او دموز الفاظ دیو خستا دی نو اگر با یو بچه پاخم اکرا تی پو مطلب بابا پوئے تی ازی مطلب سرے نو اگر با نیم پو بچه خواقر نیزی پو مطلب زن پوئے که نو اگر با یو نو بسم اللہ نبوی سے که بے رازی دا پار دا سبب از امداد بندہ ناچار رہے اور ناچار سرے ہمیشہ زان لسا سبب گوری لکہ سرے ناچار رہے نو زان لسا سبب گوری دکانداری یا تجارت یا زمینداری یا نوکری نو داریں گے منگا ناچار رہی اور منگا خپل کارو نصر تنشو رسولے نو منگا مزان لسا گوری چاگر یا منکاری تھی در بے مانا دارا نو منگا گورو نو منگا او کتن چاگر لوئے سبب چک ارس کوری تھی اغال لارے نابو یو بچیا لکا مخلوق ٹول بے وسو بے عجز رے نو در بسم اللہ مانا دارا چک رائے در تا نیسم تارا مدد کون در پاس دن داد دا دستعانت تا الباء للاستعانت دے سمانا چرم تعمل کی چوئی بے پاغشی بداخلی گی کیا غستا امداد کی ستا پتار سونی کی استعانت مطلب سر بے و پاغشی داخلے کیا غستا امداد کی لکلی کل کے نتا تاجت قلم دے نتوائے کتب تو بالقلم دا قلم پا ذریعہ مالکلو کو قلم میں سبب شو داریں گے تو اصخ لے نتبہ ہوئے اشتریت الفرس بسامن اس میں چراغ اغسطو نرپائے میں پیدا کرے نرپائے میں ظاہری سبب شو ظاہری کار چکے نو سبب بگوڑے نو زمان کارنا بعض ظاہری ہے بعض پتی نو منگا آر اصو کریسو ذمہ دار آر اصو کریسو سبب چاگار سے کوری سی اوغا سوگ جوابا تو خیال دین اوغا خرائے دے نو دا بنگوئی بسم اللہ خرائے تنی سبب اگر عجزن ذکار نشم کولے ذکی تاب وام خودما عقل کمزور رے بودا شیم نزوان بسم اللہ خرائے تما سر انداز اکی چیزب کتاب پوشن دارگی یہ ریکون کمزور رے نو بسم اللہ خدای امداد کے چرما دائی تر سرشی کور جوڑم ہمیں ظاہری سبب خوشتے و شاید چدا ختم شی میں سے سرالی شی جزوان بسم اللہ خدای امداد وارم چرما دیوال تر سرشی داری جی باغ جوڑم میں شاید چی بوٹی میزن لگی جزوان بسم اللہ خدای امداد منسروں کے ظاہری بوٹی لگوم چتے درگون کے نو تبا بسم اللہ بانے درد تیرے اولی انداتنا غرض الرحمن داغت رحمانیت آثار دی پا دنیا کے
ماشه میگه اتی انسان ارسه پیدا کری دی نو دا دول کرنوی کری دی نو خواه زمان دا کارم تا سرکی ار رحیم اخواه ار کار کستا خاص توجه دا دا ار چا پا حال پوئی گی نمیگی پا خیطا پوئی گی داتی پا خیطا پوئی گی اتی لدن میگی خواهات نوکی میگی لداتی نوکی ار رحیم ستا خاص میرا بانی دی ار چا سرا نو خواه تا پا مام پوئی چیزو را باق کرن چیزا درغن کی دا کور جو روم چی اللہ پیدا کی نو زمون اصل ذریعہ او اصل سبب پا اللہ دے نو موی بسم اللہ اخوائی زیادہ تاو کون نو زمان مخالفین مشتے فصل کرن اصل چی غوانی اخری بیزی اخری داری سبق وان اصل چی استاد مان الارشی کور جوڑم اصلی کی مصری و ترکان رانو تختی او شیطان رتا و سسوا چی جدل راکار موکو نو دویم کلمہ منگ دا سوائیو چی سبب کو دمون پیدا شو او کار دمون کئی او اصلی چی دمون کار زما ظاہی سبب رانی او غلوی بیمان پٹولو چی زما تربورم دے زما دشمنم دے خود دے طول تربوران دشمنان دا پاسا اگا لوی ظالم چیر شیطان دے نخواہ امداد میں طول کے او شیطان نمونگا بچ کے چی مانا دا استاد خراب دے کی مانا دا مصری خراب دے کی مانا فصل خراب دے کی نعوذ باللہ من الشیطان الرجیم نتوفا عوذ باللہ درد دے لکے تا داغذین کے مسر و رسولہ یہ امداد دا اللہ نا پکار لے او نو ٹول محتاج دی نو پدے کے بتوائے گورا کرنے ایکان بندیان خون دو خواہ بندیان دی محتاج دی کنا یو اللہ دا غی حاجت پورا کر لے نو خواہ زمان حاجت بم پورا کر او غی اللہ تا فریاد کرو نزو خود ان ایکان تعلیم نزو ماں اللہ تا فریاد کرو نو پدے بے پور کے نو اس با وائے سبحانک اللہم سبحان مطلب سے خلق و خدای پوری جو کری دی او خلق و دخلای صفت مخلوق لور کرے دی نو سبحان اللہ امہ صفون سبحان اللہ امہ صفون خدای اتا پوری جو رونا غلط تے استاد جی مدار و نائب نشتے ہمیں پدے بے خفور کے اللہم دامیم دے جختے دو دے لکه سنگ چه پر میم زمان شون دی جوخت شوی نو اللہ ما طول پر خودو استاد البار پر جوخت شوی لکه ما شون چه یرا واخلی نو ذر راشی مور پر جوخت شوی پلاک پر جوخت شوی دارنگی خواه زب اسرین زعجزم ناتوانم ازب بیمارای غستم ناچارای غستم بی اولادم اللہم زمان حاجت روا زمان مددگارا رتا پر جوخت شوی وتبارہ قسم کا او اللہ خیر راکی واچے خیر تا چے اللہ برسو خیر نشے چولے ز بیمار امیم ز کمزور امیم ز ناچار امیم ز بے وس امیم و اللہ ماں کی خیر واچے مال صحت راکے مال اسباب مہیا کے مال کارون سم کے نتبہ پوچے نتبہ فاتحے طور سے میاش بقریبن ساتے رشید نو چه میاش تیره سی نیمان باوی حلکو سکوی دا سنگم موز دیوه میاش تیوری ما تیره شو و موز سم نشو نو تبا غاگ نکه آو آغتاب را غیر مضوع پا مانا پا کری چه دا سی کسان دشمنان شته چه آغای تدا مانا یاد آوان پده مسئله پایده خوخرای پا غضب کرده چه تا نکل او دا سی کسانو کیا آغا بے لاریو آغا ایلار نو مندلے مداغ سے بیکارا ناس کی نو پتا وقت پوکنی ماں بوئی سکوئی ہے لقضا ہے چی نو تب آئے لوگ دی ترجمہ نفوئی گی تیتے ترجمہ تخے ناغا بوئی سرے مغضوبون علیہ کا نظالمتا ناش پیتے کارا تیر کیو تازہ پا مانا نم پوکے آغا موس کی چی خواہ ہوئی ماں پہ غضب کردے غطے نتوائے بابا خیر دے گزارا کن
تو میں کی روغ کے تو اس کے تو سبق تو جائے مگر بھائی الگ کو بھی ران لے نہیں تو قرآن پر کیوں خیر امام استاد شوق کے خلق ابن شوق کے تاجویخ میں کار شروع کرے اور دوتانا بنور مقصر ازائشی نو دیو نو بدو شیئے دو دو نو بسر و شیئے نو تاب وقت تیز کری نو اس تامو گیو لگے اس بیشا کا درست کوا نو دا درست ہوتا کہ کال بطیر شی نو کال کے بدے جماعت کے دا بارتو ہے چاہ دوڑای با وابا چفرے نو علا بخورے چیزا اخبر سبق زنانا توارے چاہ غیب پیم پوشی نو دے با مولام شی مدرس با مشی طالب ہوں وہ مولام شو مدرس ہوں شو نو دے بھائی زنانا مپو اکرے دے بسم اللہ پا مانا مپو اکرے چی گوار امداد امانت یو اللہ دے اصنے جی بابا تو ہی چرا مدد شی یعنی بسم اللہ پا بسم اللہ مانا دکھا تو دے بسم اللہ پا مانا مپو نو تبا داکار سمتے نستا دس کورن شروع شم جمعات کم شروع شو کورن شروع شم نچ دم ایسی تیری نستادش بہان سی بس بیا جتنی سے بیا جنگ باغ کئی تب ان کے بیا باغ ہوئی کرے پوکھئی لالو فکر بہ آخ لو نہ تب آئے کہ نہ لوگوں نے پڑھائی میں خانہ دا گزارا کروں اور خود تاس بکس اصل وقس ہے انور کی نا نشر دیر جو تو خدما آواز رسی جی مرگری گن سی نو بیا با واخلی جی خلقو کی شک پیدا سی نو آقا بوی یا رجل رو بیکر آرستر غواری نو تب آئے وا با اخلوکو بای ظالمان شتے آقای با بیا رپورٹ کئی چی دا دا سیر دا آقا سیری نو آقا بوی سوگ دو یا غزالیم پکا پارای که بیو بو نسکم چی دخلای کتاب بندی نو آقا بوی جرا کی چی غکی چه ضرور فکر اخلاما سوک ما سر چنده کئی نو تب آئی چه ضرور فکر بیواز ناخلی دای او ده خیر کار ده ده اللہ کتاب رسول دی نو دیکی چه تون رون شریشی نو خوایی خیر ده کسو کنور کئی که پیسه اور کئی روپای ده ارون اور کئی نو پختون که پیسه ایشی کیو لگی نو یزان وجنی پا گئی دار ده پختون خوی ده یو انا دولا گولا نو بیاد عجت نی دبا سرو نگور من پہ زان روک کرے دبا نہ اور کری زمون شیبا بند کی سو کر خدا علی چی توا یو تن بین اخلی گن بے اخلی نلجو کے کر بو اخلی نچے سوک خلاف کئی نزے بوئی سوک جو ہے کافر نا قلب و پوشی داغ ٹول اچتی غصری نکل الفکر خرابی کی نطالب سمائی چه دا طریقه ازدنی آنو لطفکر بند سی ما تا کارا فضایدو کی زمون کلی که لطفکر بند نظام تا کار نده کرنو تا نون کونو تا نون کونو نون خدا غشید شیطان تو تا کار کرنو لی خلق و لطفکر آغستا آدهی بدل جنگ کو دهی بازادو دیر کنو که زان پخنه کئی ز مسئلہ بیانم تا کلی که کار نده کرنی چند که ده نده کرنی تو سمسئلہ بیانی ستا شاعت او تن لیولر تو سمسئلہ بیانی زان پخنے پخنے که نو دا طریقہ صورت مضمن کی خیلی دا صورت چه بندی لسلی کری نو آغا دائمی که بندی چالتا که کار نده کری بار پوچھوئی با قرآن زی رشیر از اکلاق ربین قرآن منی ده دا تا پوستنے که چه تا غبار تقریر که جلسے که مارے دکے ستا کلی کی کار کرے کتا میرے کہے لے انزر عشیر دکا لقبن سمانا او زرین قربا قرآن کی رجیم سمانا جتا کار کرے یہ ہوئے یہ اسے ماں تاوی یر شاہ منصور کے دکھوں کام اللہ دیر زرت میں سم وے اکثر رو رہے لے خلق بوزی ادا کئی ہمائی ٹول کنا یہ ناف دے میں نیم بھئی یہ نا نیم خنیلی خودی میں داغی عزت نیش ہے آقا دیر پار قرآن خیلو چه ما لخلق را کی نو پکری که لسمی سومن ورکی او ما قرآن دیر خیلو چه توحید زکی
رسم و رواج او بیرات پی دی نظمہ مسئلہ ٹھول کلی منل ما خدا ندی ہوئی جمال روڑے را کلی اگر چی کم شئے ویلے نا اگر لسمی سے منل اما چی کم شئے ویلے نا ٹھول کلی منل ما خدا ردانی ری چسکات بیر مال برا کوئی سیرات با مال را کوئی دا ما ویلی می دی ما خدا ویلی چی قرآن زکی نظمہ کل کے خود رو دستو خود رو تکیناستے ہمارے قرآن زکی نو امیان رو دکو جمعتون کے در سن شروع شروع علکان و آغاز پلاس کے دا تسنگو ہے دا غلط خبر رہا دا یو سرے دا غا عمل دا غا طریقے نا معلومی گی انا آثارنا تدلو علینا فانظرو بعدنا الالآثار زمون طریقے زمون پا جن دلالت کئی فانظرو بعدنا الالآثار زمان پس زمان طریقو تا گوئی چما سکڑیو یو سری دا کار کرے چما رسکار خیرات را کئی یو سری دا کار کرے چا قرآن دا کئی دا غد مرگ نا پس دا دلالت کئی دا طریقہ دی صورت کی خیل یا ایوہ المزمل اے جماعت جو ہے ان کی ہاں تو جماعت جو ہے او تخل را بلے ام را پاسا اے مزمل اے غیر مشغولہ اے پارام ناس یا اے تلن کیا مزمل اے تلن کیا زان پس خلقو لگو ایوہ کی کارمو کو خود لے گا دش پہ ٹول مگر لگ دالت نیم دے یا کم دینا کار دش پہ شروع کا مطلب ڈالے ہو جس پہ کے اندر کو ابل ڈال کے اس پہ شروع کا فرصت اور تجربہ نیچتے لیکن تنگول مکو نہ طالب تفریح خالق گرائے تگوری آبل تو بگور کے وقت پورا دے اور جب سگی پٹی کی رن بھائی حدیث کے راوی حضرت عبداللہ بن مسعود تھا رضی اللہ تعالیٰ عنہ کا خلق ہوئے جتنے یو زیارت بل زیارت تصویر کے کاش کی چتاب منت ضرور سوئے وہ حضرت منتا یا کار نے تخول نہ بل موعظت نبی علیہ السلام میں منت تقریر کر کر رکھو مخافت السام مت آ جائنا دیر پار کے منتنگ نشو نسنت طریقہ دارا چ دور تقریر کو چې خلک شوک کې پاتې شي دا نه چاري غره ته ګوري شاته ګوري چیرې دا نه مکله خلاصي وي نه دا تقریر کو چې خلک شوک کې پاتې اته وای بس دا به تقریر کوي نه چې هغه مخ کې خلکو ست توجه کړي نه دې به وګت کې هغه هم سر کې چې ودا ډېر لوی ظالم نه موږ کا مخکل نو اوین قوس معنا دا جو گور جماعت تا چتنگیگی نو کم کا اوین قسمو قلیلن یا کم دیم امر اوزد علی داستا اختیار دے دا اون قسم اوزد دا دا معلم اختیارات تی دارنگی یو سرے دعوت ورکی ناغا مقیتا بگوری دانا چی دیرن بیرہ دیورتے رکو آئے ناغا پا دیم رو دو ٹکن راکھنی پرن بیرہ دیو جملہ ورتا ہوا ہے نو پا دو مرد دو جملے ہوئے نو لگ لگ زیادو لگ لگ کمو چی آغا شوق کے پاس جیئے دا طریقہ دا تعلیم دا چی پاسا میدان تا آغا خلق کو خالی و خوگو را چی آغای تا فرصت تے نو وقت کار شروع کا او چی کار شروع کے نو دو رسو چی پا خلق کو بوجھنی مخافت السام مت علینا چی خلق خفا نشی اور دخل کو فرصت تا گورا ورتل القرآن ترتیلا کار بستا سی تقریر بنیشتا پاسا کار شروع کا دشپی کم کوا آیا زیاد نکار بنیشی ورتل القرآن ترتیلا علولا قرآن پرستو رتل مانا ترتیل ستوئی لگ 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 یعنی ترتیل دیتا ہوئی کہ پا معنیوں کی فاہم تے قرآن دا سکھایا کہ پا مطلب اغیب ہوئے معنی قرآن او پسند حضموہ بخلاف حضر لذی لائے فامن ہو لکسن کیا پیزان ہوئی اخلق ہوئی او دولن کل
او خلق و مطلب نکوئی یعنی جملہ تیتانے نو علا بل جملہ شروع کو چراغے پا مطلب خلق کو ہوتی چرا دے آیات تجھے جملے مطلب دارے دا الحمدللہ مطلب دارے چستائن دو قسم دا یو استائن دا بندیان دا ایو استائن دا خرائی توب دا نو دا جملے مطلب دارے کہ کم استائن دا خرائی توب دا لکرامت کے دل جوڑول ورکول نو دا دے تعریف یو اللہ پکار دے کہ خرائی ترا مدد کی گئی تو جوڑے تو ورکے رتل دامنا ترتیل اصل کی توضیح توئی اوضاحت توئی یعنی دا سی معنی کو چه خو عزیز ہوئی او خلق پوئی نبی علیہ السلام طریقہ دعوا چه حضرت با قرآن لستو کان لو سکتاتن ام المنین گئی نبی علیہ السلام چه با قرآن لستو نو کان لو سکتاتن اغل جملے نه پس ادری دلو دانه چستر کما جملے کی بیر استا نداغی پو مطلب فام بیزتا غردو نبی بیر بل جملے رستا کان لو سکتات کی حدیث راری داغی مطلب انداغ چو جملے بیر استا نو اغی تول اندی سار شن اللولا واضح قرآن و واضح لستو سرا چی خلق پوئے رب تل سلور امر دے سلور کا لپس دیا سرے پا سبق کینی نداری دی سلور کا لپس قرآن ترہو رسے دادرے کالا محنت دے کرو دلا الہ اللہ مانا دے خیلے وا بسم اللہ حضور باللہ دے کرے وا دموز دے خیلے وا دعا کنو دو پورے چلے نقل آو و نظر کمی افجرو دا تول دے خیلے نو سلورم کال درے کا لپس قرآن دے ترہ رسے قرآن چوتا خیر نلگ لکھایا دانا چوتا امام راضی جاوی لی دی تفسیر کبیر جاوی لی دی ملا تلو طالبان گن لڑا ماں تلو قرآن خیئی که نخیئی درد ماں کئی که نگوئی جی کئی درد ماں سو کسی ہی درد که دو سو کسانی ماں درد سنگ کئی وی جی تفسیر کبیر پا کیوائی ابن کسیر پا کیوائی او داغی حوالی ورکی دا مینکی گی در یعنی دیر شوکی دی خلق میں بس دا وقت نی گی در یو شوالتا میشتی ہو ترو دای پینزر اسکار تیر شو نام نشان درس میشتی ما طالبان تا میوی که درس کنا تفسیر کبیر وی کنا پکی مدارک وی پکی کسی کولی دا خصاف قرآن چوائی چا زن تفیری اگر نتوی زن تا دیر در سنو در دیر مولیانو آغای قرآن قیده پی تا پاسیر پی کرا جمع کو طالبانو پی خدا در سنو مران شو در قرآن فام اول بخی کب تفاسیر خود عالم کار رزان در مطالعہ کی وچی خیر فام بخی وردتل القرآن ترتیلا او واضح کو لولا قرآن واضح واضح قرآن لولا وضاحت وضاحت و مطلب مطلب چه خلق پوئے دانیلی ویلی چه تو تقریر ہوکا دانیلی ویلی چه تو تبلیغ ہوکا تبلیغ لزم تبلیغ لزم دے تا قرآن ذکرے چه تو تبلیغ کے اول خود ذکر دا نا او دس جئے کا قرآن چه زیب بار نامیر توائی ما تا قرآن رکھایا ذرا غلم دیلا چه اللہ خپل کتاب کی فرمائی لی دی چه لا شو قرآن دکا دا قرآن ندیز دا حضر تبلیغ کن دا وچه دا قرآن کی ندیوی لی یا پا دا قرآن خپوی گی دی دا قرآن خپوی گی اخوائی طریقہ خیلی نو دے قرآن للا شو او دے قرآن لا وفر کن او دا قرآن دکا چه زین تیفی دی رتن امر دے زد امر دے قم امر دے انقص امر دے دا ټول اوامر دي ادا قرآن سره لګولي چې وقفر کا لارشا دی کتاب لا ادا کتاب زکا ورتن قرآن ترتیلا انولا قرآن پوازی حوازی رستو من گردو تابانی بوجرون بوجرون سجے قرآن قرآن دا اولو بوج دے لکه د ټول عالم مقابله ده
اور شیطان مقابلہ دا قرآن بوجھ دے دا انگریز مقابلہ وا اگر قرآن تن پہ ہو دے دا پیر مقابلہ وا اگر قرآن دامیان نہ دے دا ملا مقابلہ وا اگر امیان من دے گئی دا خان مقابلہ وا دادا سی کتاب دے مقابل ہو جو تو قرآن اللہ اور کئی دار بوجھ دے دائنی ہوئی کہ بستر آخلا پدم کم ناسل دیر لوگ بوجھ دے یا تب میاش اور سرو میچ پل میچ کے لگو دار بوجھ دے نہ قرآن زکول دائیں ڈیر لوگ بوجھ دے ادا ڈیر لوگ کار دے دیر لوگ کار کا تھا والے کی دا مخلوق مقدا کر دے امام کر دے دائی کر دے نتا اللہ کی ارئی یو لوگ منزل تھا دائنی ہوئی کہ تو گر کے کہنے چلاؤ تھا یا رضائے تلاب سے دا لوئی کار دے بلکہ دا لوئی کار دے لوئی گنج اردم تابان دے بوجھ لوئی عطا کی پاس دلدش پہ قرآن دا پارا زکا قومن لے قرآن واضح ہو آیا اور پاس دل دے قرآن لرا دیر سطی دمافقت در زور سا دل خلگی ادریر دستی دینا ولی تالرا دردے شکل دے دیر دردے جنگ جگڑی زمینداری دکانی کاروباری ندش کے پاس قرآن وایا اداسی وائے جتنے پمانا ہوئے گی اور پیزی وط آ تلو تو اللہم اشدد وط آ تکا علی مدر ستا پکڑ نیول دا قرآن رشتے دیکھ لی کہ رشتے قرآن وائے نظر پیزی اتا لگا تو رضی رہے شغل دیر اوزگار نے نو ار سب ہوئی اصل کے لامبو تھا مانا دا لامبو کی وئی سر روانی اور ابل سے تنو کوئی جگہ مقصد دائی دے دریا بنو جم نو داریں گے تو درد لامبو ہے ہمیں دا لامبو زن دے کل ایر سودا اگستے کل ابل سودا اگستے کل ایر جائے ترے کل ابل جائے ترے داریں گے دا لامبو زن دے کل ایر کرے کل گوٹ کرے کل واخرا جمع کری تو درد لامبو ہے دی دنیا دی حصول دا پارا نو دا شپے اگا لامبو ختم شیر دریا بیشتے لامبو خوالا غیلی شی چی دریا بی نو دا شپے یو دا پیدا نو دا شپے چونکہ لامبو دی نشتے نو دا شپے کار کو کل چی قرآن دی زدکا نو اوس پینزم امر وستر اسم رب بک آیات کا انندہ اللہ اوس اللہ آیاتو کیوں اللہ مددگار اور کارساز ہو گئے کہ قرآن دے اور کہو خو جو اس وقت آپ مسئلہ بانے پوئے تھا یاد کہ نندرب پاجت انہوں کے اللہ آیادو آیادو نندرب مخلوقات تا یو اللہ رحمد ہوئی داریں گے اور دو اس کو سنم کہ کلا تو قرآن دے دکھے نخل کو تا بسم اللہ مانا خیا بعض مفسرین ذکر گئی اسم ربک بسم اللہ الرحمن الرحیم کہ قرآن ذکر نخل کو تو امداد والے اللہ بسم اللہ الرحمن الرحیم خل کو تدا ہوا چرا مدد کور والا یو اللہ دے سلیمان علیہ السلام ذکر بالکل بسم اللہ الرحمن الرحیم دا خط سلیمان نہ دے او خط کے دادی کہ امداد والا رحمت کے دل والا اللہ ہونی صحیح دے زکا اگر کلمہ لی کروا دان یہ قرآن وئی چکل کا کارو کو اعلان دے کو چرا مدد شے اللہ ہونی سی یو اللہ کا احساس حاجت رو ہونی سی و تبتل الیہ تبتیلا تبتل باب تفاعل لے اور تفاعل مانا ایک دم فعل موجود ہو تبتیل کے فعل رو رو موجود ہو کس سر تو ہو لوک ہمیں مات کر سمانا کہ راخلاس میں کن روٹی روٹیشن وقف کی نہ تیرے اور تبتیل رو رو مانا دا و تبتل اذان خلاص کا بغیر اللہنا فیوزل یوزل اعلان کا کہ بغیر اللہنا بل مددگار نیشتے اور تبتیل باب تفیل دے اور تعلق ساتا اللہ سرا لگ لگ زکا زرد یوزل دا اللہ محبت میں راجی نخرا یا دو قرآن خیا کہ رو رو تا قربت حاصل سی حتیٰ کہ جستاز رو اللہ سر ہو لگی استاز رو مضبوط شی پدے عقیدہ پہ یوز اللہ کی دنگرہ دی ہوں تا غیر اللہ نے بزان یوز اللہ شلے گی
چیو دل سر میں ٹوٹ پہ خود اللہ کا بدان روڈ نہیں دیکھے رو رو سمانا کہ بیمار چھ تو یا شافی کو کیسے نواب ہے یا رازق کہ تو دشمن والے کمزور سے نواب یا قہار داریں گے دخلا ایسی بتوں سازن کے بپری اردی گی ہتا کی چتر دو روکے داستہ سے تکلیفوں نے مصیبتوں نے چیری دا ٹوٹ دیا اللہ کا استاذ رکھے دا اللہ نمونے کی زما د شفا مالک تھے زما د رزق مالک تھے زما د بچاؤ مالک تھے زما د نفع مالک تھے زما د ضرر دفع کول مالک تھے جس دور کے دا سے تفتیش دور کے جستا دین پدے حالات مطمئن سی اور تبتل یو ذرد مخلوق میں انقطاع کا اور یو ذرد پا اللہ باندھے ذکا مفسرین نے تبتل مانا کہ رزق دنیا والہا دنیا داغے مخلوقات سے ذر پیدا جمع ٹوٹ پہ ہو گیا اور اللہ تعالیٰ نہیں دیکھے گا رب مشرق کا مغرب اچھا کا کہ کل اللہ نے پری خود ایا اللہ تا سے ندا چکو داش پگم کال دے اس چکا ہوا ہے لا الہ الا ہو نشتے حاجت سروا نشتے مددگار بے دلانا یو اللہ حاجت روا دے اور چکل اللہ چکا دے والا نوم کال فتخذ وکیلا ذمہ دار ملے یو اللہ بلکہ ذمہ دار نشتے قرآن دزدک نو چکا کا عوام پری فضل ترکت اللہ تول عزا جمیعا کذالک یفعل الرجل البصیر غیر اللہ میں ٹوٹ پہ خود چاہتے کہ عقل بھی ناقداروں کی کار گئی فلل عزا اجین و لب لتیا ولا سنم بنی غنم حضور زید چکم تقریر کو زید ابن عامر ابن نفیل موحد جاہلیت نما اس وغیرہ ارب واحد الف رب ادین نزاد قسمت الامور یو اللہ لے کن گن بھائی چلے چاہے فیصلہ کی گئی اویشد تقسیم کی گئی یو اللہ لے قبل دے داریں گی چوہ کا یو اللہ مددگار لے یو حاجت والے اونی سات لذی مدار مانی اڑے لمن سارا زائم تیز جواب دا فریاد دا چگہ بے ہو اوم کال اور جے کل ادا چلتا میدان کی ہوئے نو خلق و بطارہ پلشی یو غوئی اولیاء نمانی شفاعت نمانی کرامت نمانی دا فتوی بھئی مختلف شاہ پاگی خبرو چوائی جائی دیئے قولون مقولہ حضرت کری را وصبر علامہ قولون مختلف بیتو پاگی فتو چی دی پتا بانی تری تا بانی بطری سو گوئی شفاعت نمانی سو گوئی متذیری رے سو گوئی بیدی نرے دا تعمیم کرے ہر سے کی سوائی ہر سے کی سوائی زپا کے کلکشن حضرت پوری خبروں واپس کی گمنا تاز کی ہر سوائی علامہ قرون تاز کنزل کے بدل دکھے واس پہ کلک بے پتے مسئلے باندھے پاگا خبرو سردا خبرو چی وائی دا بم وئی امامتی دل رکھتے ہو دا بم وئی مدرسی بدل رکھتے ہو دا بم وئی چولی ذرا وظیفہ نہ در کو بستن میں ذرا در کرے دا بوئی کہ ماں دل پیسے نہیں در کری دا بوئی ماں دل وسلم نہ در کری ماں دل خیمہ نہ در کری دا بوئی کہ ماں دل راشن کارڈ نہیں در کرے ما یا پولو نے عام کرے دانا کے توائے منگ دل راشن کارڈ رہ گئی منگ کلا رت کو رشو منگ کو دا چار رت کہ چارمگی خدا کا چارت دے لاہور کا چرم سنسد کی جلسہ دفل تیرے دم یا خود تقریر کو ماں اوکا کر میں داس ہو گیا پیدا تو مجھے فضل میں دے چپردہ کھولا بڑے چارکول کی تقریر ہوں سرگودا کی تقریر ہوں دئی خدا و چارت کئی چپیسی نے اور کئی نگا خد بار رہا دی اور کہ کیا خزے بار رہا کلی اور پیسے کھلے لراضی نظرت میں کہیں داغم نہ کی دئی خدا چارت کئی کہ پیسے وہ لور کئی
نوی دا دروس دے کدا امریکی پیسے اخلی دا غی جنجی کئی موقع با طول اللہ نخلی کدا روسی جنجی ہو کدا امریکی کار صوفی چی خدا راو کی دانا چی من یو ذکر کن دا دی ایمان خدا دے چی آغی اقلیل مالوچ رازی نا آغا ورد بکن نبا دا غی منچر اخلی کاغا کفریات بکواس کئی مذاغرت بنی کئی اقلیل رازی کنا علام آئے قلون عام کری دی کدی تا توائی چی ما تارا کلاشن کوب درکا وصلہ می درکرا پیسے می درکرے نو تب اکرا کو سی گیا داری رد بکے دانا چی سوک سے درکی نو آگتا مولای تواوا گنی تہی ہیں جس قلیل سوک درکی نو آگا باندی رد مکو اگر چی آگا رفض کئی دیمان نو صحابہ اتان کئی عورت کئی وصبر علاما یقولون نکلق و صاحب آغشی بانده چوائی دی تا بانده احسانات تا بانده احسان کئی تا بانده بدنامی لگئی وحجرون نهم اپری ریلا پپری غدو شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ یو رسالہ لہ الحجر الجمیل آغیب پر تقریر لکلی لہ مجموع الرسائل لحضر شیخ رسالی دی یو سغرالی ایک اشپک رسالی دی ایو مجموع ترسائل لشیخ یو کم دشتی پاگئی کم دشت مجموع ترسائل در جلد کی دی لاغی بنبای رسالہ الحجر الجمیل حجر جمیل سرے یعنی دا اللہ پا دین بانی پر خودر چونکہ دا نقصان تا کشتے نما پر خودے اور تما تبادر دکیر دا انتقام ناخلن دیتا حجر جمیل وی نو منزل ختم شو پتا فتو لگی رے بدر دے اتا چنم خوار اتنو سے ماتا پریدا وزرنی والمکذبین نفریدا ما آکسان چدر وجن تم کی دی تارارا ما پہ احسان کرے رے تکذیب دے اس تا احسان کی اما وما یلوم قلیلا اپرے گی در اگم مدا ولی مادقا انکال دی جہیم اتام دے دے غصے عذاب درناک دا سرور عذابنی ذکر کرو یو انکال انکال وی جمع دا نکل دا نکل وی ترور ہوتا آغا شیطی تپی تاری زنزیر تم وی اس پین تم وی او تعامن دا غصتن ما سقا تعام دے دا سے تعام چی دے با تنگی دے با خفاکی سمانا دا سے تعام دے چی دے با تعام خری عدد باز بیگی نا او دا با درد او دا پریشانی بھئی او دویم یو نیکال ایو دویم جہیم او دویم تعام انداغو سا امام راضی دادے اور دنیا سر لگو لی او عذاب نظیمن داخر سر لی مازقا ترد دید زرب والو ترم و جہیمن امازقا تپشت زرب سوزی او تعام بھئی دست دام چدے بتن گئی پاکستان کے غلول کا خاندار چدے اگر روڑا نہیں شکھڑے تش دے جوار شیرہ و لکین بچم چیفی دے چاچے پاکستان کے دیر کا خانی دی اور ٹول میں پریشان دے ستار دشمن کے کم دے ناغسر بزر سرور کرنا کون یو براغذ رو ترم پریشان دے کم مشرک ہمیشہ پریشان دے امو شرک ہمیشہ تنگ دے امو واحد ہمیشہ مطمئن دے آغا خوشحال رہے مطمئن دے آغا دے پرواہ نہ کی کپا مقسم لاسم کپا پٹی قسم لاسم کپا میرا روانے میں آغا جماع اللہ نگابان دے اور مشرک کے رے آغا منکر چے آغا دے تر رے پریشان دے ظلم یو خپا دے ظلم یو خپا دے او داغر اتمنان نرازی حارون حج تراغلو دشپے خوب نور تو وزیر برمکی را پاسو چشپا نمی ناوری او پریشانی می ندیر اس اتمنان دا سب نشتے یو عالم سا ہمیں بودا چا سب بیان راتو کی قدرم مطمئن شن شپا نمی ناوختی وقت تو میں زلیدہ ناغر عالم سا بودا
نو عالم پاس عزت یو کو یو آیات یو لستو آرون عزت چیزو وزیر تاوی سشتے ورکے ضرورپے ورکا ضرورپے ورکے چراواتے نجرم پریشان لیمرم چوم بل سخائم بوزا بل سخائم بوتا اغون درسے ہو کو حارون وی زرمی چوی بل سخائم بوزا بل سخائم بوتا راواتل وی زرمی چوی اغوی ما خلولو ملیان سخائم بوت لی چرگ بانگوائی فقط میگی وی زرمی چوی چا سخائم بوزا وی را رضل دا کیا صوفی بے امام ابو نیفر رحمت اللہ علیہ شاگر فضیل ابن عیاض هغه سره به وځم دا کور تلل آغا یو خار کور مندرې یو ورو کوټه ولان دي دا پاس به یو ورو کوټه وا په دې لاندې کوټه کې دیو بریږي فضل کتاب ګوري او دیما مونږ په شاګر دې راغل دې مکی ته کش کشو فضل کې بارو کتل سپومایوا میدان کې بادشاہ وزیر دی فضیل پوجي بادشاہ وزیر راغله زه اوف دیوې مړکړه ایو ګور کې کېنه وزیر ورته سجل لیو څو بادشاہ راغله امیر المؤمنین اتا دیوې مړکړه امون سامل مانی بادشاہ یوندغه سره دی وزیر ته وای دیور کې وځيګا او لاس لاس کې چونو دی کونه تختی ازه دن ګورم ورا کوټه نه و وزیر لاس درشلیونی ولې بادشاہ دن نه لاړ لاس رپی رپی په وګور کې فضیلو لاس د بادشاہ چو لګیل د فضیل چغا کړ ماشاءالله سور نرم لاس دې نو د قبر د پاره ا سور سره بدی د فضیل په خبرې سره هارون چغا کړ په جړا شو فضیل توای زد بلا خبر اوکا فضیل ورطوائی اخفل حساب دا سو ساتا چه سبا خفنے بیا نن حساب صاف کا حارون بیا چگا کرا ویزد خبر بلا اوکا فضیل ورطوائی تد خلق و بادشاہ ہے نو خلق و سردہ سے معاملہ اوکا کستا بادشاہ سبا تا سراغ معاملہ کئی جبے خفنے خلق و سردہ سے معاملہ اوکا که سبا ستا بادشاہ تا سر اغا مملکی جبه خفنی یعنی انصاف که ده مخلوق حق ورکا فضل حرون ده چه اکرا وزیر ورطوی بس کنور موه بادشاہ چگه مری حرون او کیوچه کره او وزیر توی زو ویسشت حرون فضل توی زا بادشاہ حرون به ما پی جندلی وی ما تس خدمتو آیا خدای دا اولوری دا بر اچت که غوگی که دیگی وی ما تس خدمتو آیا وی زد خدمتو هم یو وی بس دا خدمت دی چه زمان کورتا بیرانشی ما دا کار موخ کن ما دا خلق بادشاہانو سا قدی او اغا بادشاہ تا وی زمان کورتا رانشی حارون وی خان وزیر تا وی سشتی وی وزر در همشته زر پونډشته ویور کولا تیله فضل تو ورزولا فضل ورته وای ته ما سره ظلم کې دخل کو حرام مال دی جمع کړې او مال راکې نه نور څه کې مال راکې خپل تیله دی واخلا ازما کور کې اور ما پرې را ارون واسه بادشاہ وزیر وته دې خدای را تو ده شو وی بودا عقل دیواله ده کنه دره مرض چه منگه اوگیو او خدای کور لپیسه را هسته وی نو تاور کنی او رحم نکی اپنگ بانده دره وقت منگه نهار تیرک را بادشاہ موری وزیر هم موری بادشاہ او دره وقت نوگی دی وزیر تا ویزه چوز داور تا غرده دو بیادار السلام علیکم وی سو که وی حرونی وی معلوم سو که وی دام روڑی دی وی بایمان اس دی نوز ما سر کرو چه بیاب اندازم وقت لانه نتیر تا ما سر وعده نوه که چه بیاب اندازم نوز بیاب رالی نوزر دا سی بیروز و سریب کسی اخنم وقت لپسی دیزا حارون راو تیده اوزیر توی بستره تا می بود درم و تمهنشا اپر آن کالن
مال دولت ذرا مطمئن کی کہ مال دولت ذرا مطمئن کی دے نو دنیا دار بڑے مطمئن ما سغان کال دے زبول زبن کم او بے تڑم و جہیمن زبول سزو تپیش و تعامن زا غصتن اخراج بد مزے خوراک کی بے مزنی پولاو چرگان دینو سا تعام بدمزا خون بولنور کئی وای به چیره چیرته جوار روڑای نیشته ساگ نیشته اگر چر پولاو پی بد لگی دنیا بولا پریشان کم اگر سویده چه ده قرآن مقابله اکرا داگر جن به تباو برباد کم و عذابا علیما عذاب درناک بی پاسه دنیا کی بداور کم آخر کی با عذاب درناک ورکم تعلیم طریقه ختم شوا او دا عذاب علیما مانا کئی کل بھائی عذاب علیم کل آج جھرکو ازم کا ابرونا اوشی بابرونا ڈیرہ نرمے دا علم بفناکم او بیاد عذاب مثال بیسن گئی او لیکن منتاستا پیغمبر بیانون کی دا اللہ از دین رکمہ چسن لے گلو فرعون تا پیغمبر نا فرمانی اکلا فرعون تا پیغمبر نو یو بندی فرعون لرا نیول اطلک وہ بال نبے نیول دا تبایے چمیو نیو ناغا تلک عذاب و بیلن دا عباد دا عذاب مثال دا دنیا دا عذاب ذری والمکذبین اس عذاب دا آخرت نسانی بے بچی دا عذاب نا که کفر و کتا سنن انکار و مکر دا اللہ دی کتاب نا انکار دے درو عرصہ لگو لے زدہ دے نکو بیان دے نکو عمل دے پیو نکو لکه مو کدری تا دنیا کې قرآن زنکو او تا دنیا کې قرآن نخو او تا دا توحید مسئلہ بیان نکا نسلن بابا چی دا عذاب نا که کفر مکنن نن دے قرآن تواخور نکا دا غیرنا چو بگردئی دا روز ما شمان لبوداگان ما شمان ببوداگان سی دلیل غمنا آسمان با اوڈی شوی پدا رس کے انفتار اوڈی کے در دا رس کے دا شدت تحبت نا اسمان با اوڈی شوی اسمان با زرد سشوی منبتنن بے پدے غم سرا تباشوی بی ادواد ادا اللہ کی دن کی ضرور بدا کر کون تاکی دا صورت پندے که تا دنیا کے کار کے پند آخری نو قرآن دا وقت پر کا اور قرآن دا کا قرآن دا بہت نور کئی خو خلق کسی کئی نو غو کا خلق روان دے نو تم روان دیا بس تیرے خلقی و طرف تروان گیری شو نا پیغمبری پا قرآن را لے گلے پیغمبری سے ببل تحریک نور را لے گلے آنو صحابہ خودے قرآن دا چلی دا پندے سوچ گواہی چنیسی اللہ تعالیٰ نو دینی سی دالار کسو خدای تا زان نیز دیکھئی نرازی شی قرآن دیز دکی اب قرآن دیو خوی او دا اللہ دین دی بیان کی یقینن نفس آخ پو دے چو دے گی تو کم دا دوی سوزش پونا یعنی یادیم مطلب سر کم عمل تکیئے نو اللہ تا معلوم دے دانے کی مخلوق تا اخوایا مطلب دارے چنیت سی کا خطاب پیغمبر تا مرات نتول کم عمل تکیئے نو اللہ تا فترا دانه چوه منگم جیلن تیر کری دی منگم مسئلہ بیان کری دا تا سجل تیر کری دی منتا پتا نیشتے تا مسئلہ بیانون منتا پتا نیشتے آتا جزی کری دی ماموی دیر کار کری دی مطلب دا ہے ما تایر جی پروسا کار حج دا تنو دا سیو شو آسو ما چالا چلی حج کری دی نواتا وایا کنا ما تسلو آیا چالا چیزی حج کرده نگتا ہوا ہے ما تا دی سبیان که علم نکرده نگا ہے که نگتا ما تا ایسا لوائی مطلب داره چی خپل عمل مخلوق تا مخایا خپل عمل مخلوق تا موایا انا مخلوق تا داخایا رفتا خپ ہوئے تو دری گی کم دوی سودش پونا یعنی میاد ریب آٹولے چستا سردی اللہ اندازہ کرے زمانہ
لیلا و نهار خدای تا پتر چه تا سور زمانه کار کرده او تا پا دی زمانه که سکری دی پو دی اللہ چه تانو لی دی تولش پینو میره بانی اکرا چه دی خپل تانو نکاوی لولی آغا چه اصانوی دی قرآن دانی دی چه تان نلره نزایو چه دور که نا تان نلره لی قرآن زکا لگ لگ دکا تکی تکی زکو ټول وروسته په ځان نه لري نو ګنټا ورته اپو ده الله چې شي بتا زونه بیماران سمانه طاقت ته ټول وخت نه لري مسافر یو کا انور دي چې سفر کوي دنیا کې الټای ده الله نه رزق حلال درو دي کار زکه موکو چې باز زمیدار دي هیته فرصت نشته انور دي چې جنگ وکي په دین ده الله کې مجاهدین دي مقابله وکي دانه چیار قتال دمانا مقابله با کئی دو کفار سر دروه دی یعنی جماعت مختلف دی یو جماعت دی چی آغا با مال گٹی چی پا جماعتو لگئی دویم قسم جماعت دی چیارا و مدافعات کئی او اصل جماعت افراد اغیی با بیان کئی بیان با کئی علماء او گٹر با کئی زمیدار و تاجر او مدافعات با کئی امرا جماعت کے بدازه قسمی هر جماعت کی دری ڈلی یو ڈلی دی علماء اگئی سر مال دولت نیشتے اونا اگئی سر جنگ طاقت سے نواب بیان کئی دویم کسن دی عوام نو اگئی سر بیان طاقت نیشتے نو اگئی ممال لگئی دویم کسن دی خوانین متبر اگئی بیانو نشکولے نو اگئی با مداخات کئی چارکا کچا لڑکی کربن کن زبور سر گولم کچا جماعت نه خارج کړم زما ګورم مستا جماعت په درې ډلې او دا درې ډلې فقرهما تسلمینه لولیا کی اسانی تاتا دین تیسیر سوچ دی وسسی کله چې جماعت مضبوط شو او ارکان په درې ډلې شو د مليانو جماعت سی درا کا بابا اولاد دای کې افراد د خرچ نشته بیبل تے راکا بابا نو تے پراکا بابا کی گی امیان کی دی ناغد ورکولو دی دے بیان نشتے خوانین کی دی ناغی امداد نکلی مطلب دار اس طبع جماعت افراد ریڈر لکھے علاقہ دے چاہ دکان زمیندارشتے تا سکی نو چاہ گوی او تبا بھائی ہوشر بلدہ نہ لگے تبا قل خیرات و صدقات نہ لگے منگے پا قرآن لگو چمو قرآن سنگ قول کو نو دو قرآن دو قرآن دو دا طریقہ دا چه نادارو لبمو قرآن اخلو نادارو لبمو
صورت کے دا جماعت مقصد منشور اداوے پڑھو ادا ارکان و تقسیم ڈڑتا دائیں گے دائی فرائض نمازدار فرائض دعوام فرائض گندنا برائے جمع کے مقصد بے نہیں مسئلہ بے نہیں بیان کری اتبا دادم گرکان کیوں ماں تو دور کسان کیوں ہم نے ان شکا لگن ان کار نہ رہے کار دے تن دو تن نے کی کیوں دو تن ہی آگرا جمع کی کہ بھائی پاس ہی خدا یاد کی زمین دا اصول دی کہ منگا قرآن صحیح اور دکھوں گا امنگا پکول عمر کے بل سے اہم مقصد نہ کروں امنگا پدے مال لگو سر بول کو پدے سوکھ وعدہ کوئی نہ دے بوئی راجہ میں سے امیر جوڑ گئی ارکان جوڑ گئی سا امیر جوڑی سرکار گئی وہ گندو نے بھی گند ڈیران جوڑ سک فضل والے سے اصل کار دے اور تن کی گئی دو تن کی گئی دائے کو یہ سورت سن دے دکڑے کہ یہ سورت سن دکڑے میں دو اچھے غلطی میں کو رہا مکھی